منهنجا سانگيئڙا پڌري پٽ سم. اڙي گلوڙا! يا ڪڄاڙو سيٺ. پٽ تي ته توکي آئون ٿو سمهاريان. سيج تي ڪيئن سمهبو آهي، پٽ تي ڪيئن سمهبو آهي. خبر اٿئي ڪڄاڙو؟ يا ڪڄاڙو پيو چوين؟ مون کي پوري پوري پڪ آهي ته تو جانل کي منهنجو سامان ڏنو ئي ڪينهي ۽ هوء مون سين ڪوڙ ڪيم ڳالهائيندي. اي پر سيٺ، اي مون توسين اي قسم کنيو، اي مسلمان تون آهين ڪيني؟ اڙي تنهنجي ڳالهه ۾ مون کي چڪر ٿو لڳي سروٽا. اي سيٺ، اي تون هل جانل وٽ، اي روبڪار ٿا ٿيون. اي آئون ڪڄاڙي لاء ڪوڙ ڳالهائيندس. آئون پاڻ اهو پيو چوان ته تون اتي هل ته سڀ سچون ٿي وينديون. سچي ڳالهه ڪهڙي آهي، ڪوڙي ڳالهه ڪهڙي آهي. سچ ڪوڙ پڌرو ٿي پوندو. ڪوڙ ٿو ڳالهائين. اي آئون تيار آهيان، اي هل. تون هٽ کي ڏي تالو ته آئون اتي ٿو هلي تنهنجي زبان کي ڏيان تالو. اي هجو هينئر ٿو بند ڪيان هٽ کي. سگهو ٿي سگهو ٿي ته هڻين ٿڦڙ. اي آئون ڪا مسين ته ڪين آهيان اي جو جلدي ڪيان جلدي ڪيان. اي تون ته آهين وانتو اي پيو ٿو رلين. اڙي بيهه مون سان ٿو بحث ڪرين. سيٺ سان بحث ڪرين آئون توکي ڏسان ٿو. اي ڌڪ مارجو اي ڌڪ مار اي ڌڪ مارج مون کي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.